أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. قەدىرلىك فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى، قەدىرلىك قېرىنداشلىرىمىز، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ۋە ئۇنىڭ ئائىلىسىگە، ئائىلە تاۋابىئاتلىرىغا ۋە قىيامەتكىچە ئۇنىڭغا ئەگىشىپ كەلگەن ئەسھابىلىرىگە، كىراملىرىگە دۇرۇت سالام يوللىغاندىن كېيىن، بىز قۇرئان نۇرى ئاستىدا دېگەن پروگراممىدا بىرىنچى كىتابىمىز بولغان قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىپ، بۈگۈن يەتتىنچى سائەتلىك، يەنى يەتتىنچى سان پروگراممىغا كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭ ئالدىدا ئالتە دانە دەرس بولدى. بۇنىڭ ئالتىنچىسىدا بىز ئادەتتىن تاشقىرى كۈچنىڭ مەنبەسى، روھانىيلارنىڭ ھاياتى، ئۆلۈم ۋە ئۇيقۇ توغرۇلۇق ئۆگىنىپ ئۆتتۇق. يەنى بۇ سەككىزىنچى ماۋزۇ بولغان ئادەتتىن تاشقىرى يوللار بىلەن ياردەم دېگەن تەرىقەتچىلىكتىكى خاتا بىر كۆز قاراشنى ئورتىغا قويغان مۇرىت بىلەن بايىندىر ئۇستازنىڭكى سۆھبىتى، يەنى مۇنازىرىسى. كىتابنىڭ ھەممىسى شۇ مۇنازىرىلەردىن تەركىب تاپقان، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن بىز يەتتىنچىسىدە، يەنى توققۇزىنچى ماۋزۇ بۇ كىتابتىكى 75-بەتتىكى مۇسۇلمانلارنى نابۇت قىلغان شىرك دېگەن ماۋزۇنى باشلايمىز. بۇ ماۋزۇمۇ 2 سائەتلىك پروگراممىغا توغرا كېلىدىكەن، يەنى ئانداق بولغان چاغدا بىز يەتتىنچىسىدە مۇسۇلمانلارنى نابۇت قىلغان شىركنى بىر قاتار تونۇشتۇرۇپ، ئۇ مۇنازىرىلەرنى تىڭشاپ ئۆتكەندىن كېيىن، ئوقۇپ ئۆتكەندىن كېيىن، سۇلتان رەشادنىڭ باياننامىسى، ئەنۋەر پاشانىڭ باياننامىسى، ئەگەر ۋاقتىمىز يەتسە، ئىسلام دۆلەتلىرىنى جىھادقا چاقىرىش باياننامىسىنىڭ بەزى قىسىملىرىنى بىر قاتار ئوقۇپ ئۆتىمىز. سەككىزىنچى ساندا، يەنى كېيىنكى ساندا ئىنشائاللا، ئىسلام دۆلەتلىرىنى جىھادقا چاقىرىش باياننامىسى، ئەنۋەر پاشانىڭ باياننامىسى ۋە سۇلتان رەشادنىڭ باياننامىلىرىدىكى بەزى شىرك بولغان ئېتىقادلارنى سىلەر مۇنازىرە شەكلىدە تىڭشاپ ئۆتىمىز، ئوقۇپ ئۆتىمىز. قېنى، قەدىرلىك قېرىنداشلار، ئىمانىمىزنى بىز ئاللا سۇبھانە تائالا قۇرئانى كەرىمدە بىزگە كۆرسەتكەندەك، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ ئاللاھنىڭ رەسۇلى ۋە نەبىسى، ئۇنىڭ ئەلچىلىك ۋەزىپىسى بىلەن بىزگە قالدۇرۇپ كەتكەن قۇرئانى كەرىم، قۇرئانى كەرىم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ 23 يىللىق ھاياتىدا نازىل بولاپ، بىزگە مۇسھاف شەكلىدە، مانا قولىمىزدىكى بۇ شەكىلدە كېلىگلىك. بۇنى ئەنەس ئالىم ئۇستازمۇ 15 يىل ۋاقتىنى چىقىرىپ، بۇ قۇرئاننىڭ تەرجىمىسىنى ئۇيغۇرچە قىلىپ، ئۇنى ئىزاھلاپ، مۇنداق بىر كىتابنى ئورتىغا چىقاردى. ئىنشائاللا، ۋاقتىمىز بولسا، بۇنىمۇ كېيىنكى ئالاھىدە پروگراممىلاردا بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئۇنىڭدىن باشقا، بۇ كىتابنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن، تەرىقەتچىلىككە نەزەر دېگەن بۇ كىتابنى سوپى ئىشانلار بىلەن بولغان مۇنازىرىنى ئۆگىنىپ ئۆتكەندىن كېيىن، ئىككىنچى بىر كىتابىمىز قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىر، يەنى سۇلايمانىيە ۋەقپىنىڭكى دىن ۋە پىترەت تەتقىقات مەركىزىنىڭكى چىقارغان، پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭ يازغان ۋە ئۇيغۇرچىغا، ئۇيغۇرچە بۆلۈمى تەرىپىدىن تەرجىمە قىلىنغان مۇنۇ كىتابلارنى بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن ئەنەس ئالىم ئۇستازنىڭ سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان مۇنۇ كىتابىنىمۇ ئۆگىنىپ ئۆتۈشىمىز مۇمكىن. شۇنداق ئارزۇ قىلىمىز. ئەمدى مەن بۈگۈنكى يەتتىنچى سان پروگراممىدا پىلانلىغان مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلىشىپ ئۆتىمەن، جېنىم دوستلىرىم. كۆرۈۋاتقىنىڭلار فىترەت تىۋى. فىترەت تېلېۋىزىيىسى، يەنى پىترەت ئادەمنىڭكى، يەنى ئاللاھنىڭكى مەخلۇقاتلىرىغا قويغان تەبىئىتى، يەنى پىترەت. بۇ توغرىلىق يەنە ئايرىم، تېخىمۇ ياخشى تەپسىلىي چۈشەندۈرۈشلەردە بولىمىز، كېيىن ئۆگىنىشلەردە بولىمىز. توققۇزىنچىسى، مۇسۇلمانلارنى نابۇت قىلغان شىرك. يەنى بۇ دىيالوگ شەكلىدە داۋام قىلىۋاتىدۇ بۇ كىتاب. مورت دەپتۇكى، ئۇزۇن يىللاردىن بۇيان دىيارىمىزدا يېتەرلىك دىنىي تەلىم-تەربىيە ئېلىپ بېرىلالمىغانلىقى، ھەتتا بەزىدە دىنىي تەلىم-تەربىيە ئېلىش ئىمكانىيىتى بولمىغانلىقى تۈپەيلىدىن، ئۆلىمالىرىمىز بەزىدە خاتا ئىشلارنى قىلىپ سېلىشى مۇمكىن. سىزمۇ بىلىسىز، 1924-يىلى شەرىئەت ئەمەلدىن قالدۇرۇلدى. پۈتۈن قانۇنلار غەربتىن ئېلىندى. بىر زامانلار دىنىي تەلىم-تەربىيە تامامەن چەكلەندى. ئۇستاز بايىندىر دەپتىكى، بارلىق گۇناھنى باشقىلارنىڭ ئۈستىگە يۈكلەپ قويۇپ، ئۆزىڭىزنى چەتكە تارتماقچى بولۇۋاتىسىز. شۇنداقمۇ؟ نېمە دېگەن ئاسان قۇتۇلۇش يولى، ھە؟ 70 يىل ئىلگىرىكى شەرت-شارائىتلار ئۆزلۈكىدىن ئوتتۇرىغا چىقتىمۇ؟ ئىسلام دۇنياسى بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا نېمە ئۈچۈن غەربلىكلەرگە مەغلۇپ بولدى؟ مورت، بۇنىڭ سىياسىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي ۋە ئەسكىرىي جەھەتتىن نۇرغۇن سەۋەبلىرى بار. ئەمدى سەن بۇلارنىمۇ تەرىقەتلەرگە دۆڭگەمسەن؟ دەپتۇ-دە، ئۇستاز بايىندىر جاۋاب بېرىپتۇ. بۇنى تەرىقەتلەرگە دۆڭگەش ئىشتىن ئاسانلا قۇتۇلۇشقا تىرىشقانلىق بولىدۇ. بۇ مەغلۇبىيەتنىڭ سىياسىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي ۋە ئەسكىرىي سەۋەبلىرىنى بۇ ئىشنىڭ مۇتەخەسسىسلىرىگە قويۇپ بېرەيلى. بىز بۇ يەردە قۇرئانغا بويسۇنۇشنىڭ ئورنىغا قۇرئاننى ئۆزىمىزگە بويسۇندۇرغانلىقىمىز ھەققىدە پاراڭلىشايلى. قۇرئانغا تۈپتىن زىت بولغان نۇرغۇن سۆزلەر ھەدىس، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى دەپ ئوتتۇرىغا چىقىرىلىپ، مۇسۇلمانلار ئارىسىدا قوبۇل قىلىنغان. مۇنۇ سۆز ئۇلارنىڭ بىرىدۇر. ئىشلىرىڭلاردا نېمە قىلىشىڭلارنى بىلەلمەي قالغان چېغىڭلاردا قەبرىلەردىكى ئۆلۈكلەردىن ياردەم سوراڭلار. بۇ سۆزنى ھەدىس دەپ ئوتتۇرىغا چىقارغان كىشى ياۋۇز سۇلتان سېلىمنىڭ مەشھۇر شەيخۇل ئىسلامى ئىبنى كامالدۇر. ئۇ بۇنىڭ بىلەنلا كۇپايىلىنىپ قالماي، ئۇنىڭ توغرىلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن پەلسەپىۋى ئىزاھلارغا باش ئۇرغان. شۇڭا مەسىلە ناھايىتى ئېغىر. بۇ مەسىلە ئۆلۈكلەردىن ياردەم تىلەشتە چۈشەندۈرۈلگەنىدى. ئالدىنقى سائەتلىك دەرسلەردە شۇنداق بولدى، قەدىرلىك قېرىنداشلار، ئۇنى چۈشەندۈرۈپ ئۆتتۇق. ئىسلام دۇنياسى قۇرئاندىن يىراقلىشىپ كەتكىلى ئەسىرلەر بولۇپ قالدى. ئىشانلارغا ئوخشاش مەزھەپ ئىماملىرىمۇ مۇقەددەسلەشتۈرۈلدى. ئۇلارنىڭ سۆزلىرى قۇرئان ۋە ھەدىسنىڭ ئورنىنى ئالدى. مۇسۇلمانلار قۇرئان ۋە ھەدىس نۇرى ئاستىدا يېڭى كۆز قاراشلارنى ئوتتۇرىغا قويۇشنى چوڭ گۇناھلاردىن ھېسابلايدىغان بولدى. بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىكى ئېغىر مەغلۇبىيەت باشلىنىش ئەمەس، بەلكى بىر نەتىجىدۇر. سىلەر 70 يىللىق ئىجرائات دەپ تەنقىد قىلغان ئىشلارمۇ بىر نەتىجىدۇر. بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىكى مەغلۇبىيەتنى بىر ئەسكىرىي مەغلۇبىيەت دەپ ھېسابلاش ئاسان، لېكىن ئەسلىدە ئۇ ئۆزىگە بولغان ئىشەنچىسىنى يوقاتقان بىر جەمئىيەتنىڭ مەغلۇبىيىتىدۇر. مورت دەيدۇكى، سەن ئۆزىگە بولغان ئىشەنچتە نېمىنى كۆزدە تۇتماقچى؟ مۇسۇلمان ئۆزىگە ئەمەس، ئاللاھقا ئىشىنىدۇ. بايىندىر دەپتۇكى، ئۆزىگە ئىشەنمەك، ئۆزى ئىشەنگەن تەۋەررۈكلەرگە ئىشەنمەكتۇر. ئۆزى ئىشەنگەن تەۋەررۈكلەرگە ئىشەنمىگەن كىشىنىڭ ئىمانىمۇ بولمايدۇ. مورت، بۇنى بىر ئاز ئوچۇقراق چۈشەندۈرمەمسەن؟ بايىندىر، قاراڭ، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىنى ئېلان قىلغاندا، ئۇنى مەسخىرە قىلغانلار، ساراڭ دېگەنلەر، سېھىرگەر دېگەنلەر، ئۇنى مازاق قىلغانلار ۋە ھاقارەت قىلغانلار بولغانىدى. ئەگەر بۇ مۇئامىلىلەر ئۇنىڭ ئىشەنگەن تەۋەررۈكىگە بولغان ئىشەنچىسىنى تەۋرەتكەن بولسا، ئۇ بۇنىڭ تەسىرى بىلەن، ئەگەر بۇ كىشىلەرنىڭ ھەقلىق بولسىچۇ دېگەن بولسا ئىدى، خەلقنىڭ ئالدىغا چىقىپ بىر ئىش قىلالامتى؟ ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. مەن تەرجىمىسىنى ئوقۇيمەن. سۈرە ھۇد، 11-سۈرىنىڭ 12-ئايىتى. ئى مۇھەممەد، مۇشرىكلار سېنىڭ ھەققىڭدە نېمىشقا ئۇنىڭغا بىر خەزىنە چۈشۈرۈلمىدى؟ ياكى نېمىشقا ئۇنىڭ بىلەن بىللە بىر پەرىشتە كەلمىدى؟ دېگەنلىكى ئۈچۈن ساڭا ۋەھىي قىلىنغان ئايەتلەرنىڭ بىر قىسمىنى تەرك ئېتىدىغاندەك قىلىسەن. ئۇنىڭ بىلەن يۈرىكىڭ سىقىلىدىغاندەك تۇرىدۇ. شۈبھىسىزكى، سەن بىر ئاگاھلاندۇرغۇچىسەن. ئاللا ھەر نەرسىنى باشقۇرغۇچىدۇر. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۆز تەۋەررۈكلىرىگە ئىشىنىشى ۋە ئاللاھنىڭ ئەلچىسى ئىكەنلىكىدىن شۈبھىلەنمەسلىك ئۈچۈن نۇرغۇن ئايەت نازىل بولغان. ئۇلاردىن بىر قىسمى تۆۋەندىكىچە. ياسىن. ئى مۇھەممەد، ھېكمەتلىك قۇرئان بىلەن قەسەمكى، سەن ئەلۋەتتە ئەلچى قىلىپ ئەۋەتىلگۈچىلەردىنسەن، توغرا يولدىسەن. ياسىن سۈرىسى 36-سۈرىنىڭ 1-ئايىتىدىن 4-ئايىتىگىچە. ئى مۇھەممەد، قۇرئان بىلەن نەسىھەت قىل. ئى مۇھەممەد، قۇرئان بىلەن نەسىھەت قىل. سەن رەببىڭنىڭ نېمىتى بىلەن رەممالمۇ ئەمەس، جىن چاپلىشىۋالغان ئادەممۇ ئەمەس. ياكى ئۇلار سەن توغرۇلۇق، ئۇ بىر شائىردۇر، ئۇنىڭ زاماننىڭ ھادىسىلىرىگە يولۇقۇشىنى كۈتۈۋاتىمىز، دەمدۇ؟ ئېيتقىنكى، كۈتۈڭلار، مەنمۇ سىلەر بىلەن بىرلىكتە كۈتكۈچىلەردىنمەن. ياكى ئۇلارنى بۇنىڭغا ئۇلارنىڭ ئەقىللىرى بۇيرۇۋاتامدۇ؟ ياكى ئۇلار ھەددىدىن ئاشقۇچى قەۋممۇ؟ ياكى ئۇلار قۇرئاننى مۇھەممەد ئۆزى تۈزدى، ئۆزى توقۇدى دەمدۇ؟ ياق، ئۇلار ئىشەنمەيدۇ. ئۇنداق بولسا، ئۇلار قۇرئانغا ئوخشاش بىر سۆز كەلتۈرۈپ باقسۇن، ئەگەر راستچىل بولسا. تۇر سۈرىسى 52-سۈرىنىڭ 29-ئايىتىدىن 34-ئايىتىگىچە. قەدىرلىك قېرىنداشلار، ئايەتنىڭ ئىچىدە مانا، فَلْيَأْتُوا بِحَدِيثٍ مِثْلِهِ إِنْ كَانُوا صَادِقِينَ دېگەن يەردە ھەدىس دەپ، بىھەدىس دەپ گەپ باركەن، قەدىرلىك قېرىنداشلار. باشقا بىر ئايەت، نۇن، ئى مۇھەممەد، قەلەم ۋە ئۇلار يازىدىغان نەرسىلەر بىلەن قەسەمكى، سەن رەببىڭنىڭ نېمىتى بىلەن، رەببىڭنىڭ نېمىتى بىلەن جىن چاپلىشىۋالغان ئادەم ئەمەسسەن. ساڭا پۈتمەس، تۈگىمەس ئەجىر بار. شۈبھىسىزكى، سەن بۈيۈك ئەخلاق ئۈستىدىسەن. يېقىندا كۆرىسەن. ئۇلارمۇ كۆرىدۇ قايسىڭلارنىڭ ئەقلى يوقلۇقىنى. شۈبھىسىزكى، رەببىڭ ئۆزىنىڭ يولىدىن ئېزىپ كەتكەنلەرنى ئوبدان بىلىدۇ. توغرا يولغا كەلگۈچىلەرنىمۇ ئوبدان بىلىدۇ. ئۇ ھالدا راستنى يالغان دېگۈچىلەرگە ئىتائەت قىلما. ئۇلار سېنىڭ ياغلامچىلىق قىلىشىڭنى، ئاندىن ئۆزلىرىنىڭ ياغلامچىلىق قىلىشىنى ئارزۇ قىلىدۇ. قەلەم سۈرىسى 68-سۈرىنىڭ 1-ئايىتىدىن 9-ئايىتىگىچە. كېيىنكى كەلتۈرگەن ئايەتتە، سەن رەببىڭنىڭ ھۆكمىگە سەۋر قىل، بېلىقنىڭ ھەمراھىدەك بولما، ئۇ بېلىقنىڭ ھەمراھىدەك بولما، ئۆز ۋاقتىدا ئۇ دەردىنى يۇتقان ھالدا رەببىگە نىدا قىلغان ئىدى. ئەگەر ئۇنىڭغا رەببىدىن بىر نېمەت يېتىشمىگەن بولسا ئىدى، ئۇ ئەيىبلەنگەن ھالدا دەرەخسىز جايغا ئېتىلغان بولاتتى. لېكىن رەببى ئۇنى تاللاپ ياخشىلاردىن قىلدى. كاپىرلار قۇرئاننى ئاڭلىغان چاغلىرىدا سېنى كۆزلىرى بىلەن يىقىتىۋەتكىلى تاس قالىدۇ. ۋە سېنىڭ ھەققىڭدە ئۇ ھەقىقەتەن جىن چاپلىشىۋالغان ئادەمدۇر دەيدۇ. ھالبۇكى، قۇرئان ئالەملەر ئۈچۈن بىر ئەسلىتىشتىنلا ئىبارەتتۇر. قەلەم سۈرىسى 68-سۈرىنىڭ 48-ئايىتىدىن 52-ئايىتىگىچە. قەدىرلىك قېرىنداشلار، كاپىرلار قۇرئاننى ئاڭلىغان چاغلىرىدا سېنى كۆزلىرى بىلەن يىقىتىۋەتكىلى تاس قالىدۇ ۋە سېنىڭ ھەققىڭدە ئۇ ھەقىقەتەن جىن چاپلىشىۋالغان ئادەمدۇر دەيدۇ. ھالبۇكى، قۇرئان ئالەملەر ئۈچۈن بىر ئەسلىتىشتىنلا ئىبارەتتۇر. بۇ ئايەتلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىشەنچىسىنى كۈچەيتتى. بۇ مەزمۇندا كۆپ ئايەتلەر بار. ئاللاھ تائالا ئىلگىرىكى پەيغەمبەرلەرنىڭ تارتقان قىيىنچىلىقلىرىنى بايان قىلىش ئارقىلىقمۇ ئۇنىڭغا تەسەللى قىلاتتى. بولمىسا ئۇ بۈيۈك ئىشتا قانداقمۇ مۇۋەپپەقىيەت قازىنالايتتى؟ مۇسۇلمانلار ھەر دائىم ئۆزگىرىپ ۋە بىر باسقۇچتىن يەنە بىر باسقۇچقا ئۆتۈپ تۇرىدىغان ۋەقە، ھادىسىلەر ئالدىدا ئۆزلىرىگە ۋە دىنىغا بولغان ئىشەنچىنى ساقلاپ قېلىش ئۈچۈن قۇرئاننى چۈشىنىپ ئوقۇشى كېرەك. ئۇلار بۇنداق قىلمىغانلىقى ئۈچۈن ئۆز تەۋەررۈكلىرىگە بولغان ئىشەنچلىرى تۆۋەنلەپ، نەپسلىرىنى ئىسلاھ قىلىش نامى ئاستىدا ئۆزلىرىنى كىچىك كۆرۈپ، بەزى كىشىلەرنى ئادەتتىن تاشقىرى كاتتا كۆرۈشكە ۋە ئۇلار ئۈچۈن خىيالىي ماقام، مەرتىۋىلەر ئويدۇرۇشقا كىرىشكەن. ئاندىن كېيىن بۇ كىشىلەرنىڭ ئۆزلىرىگە مەنىۋى جەھەتتىن ياردەم قىلىدىغانلىقىغا ئىشەنگەن. بۇ ئېتىقاد جەمئىيەتكە راك كېسىلىگە ئوخشاش تارقالغان بولۇپ، بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا ئۇ كاتتا گەۋدە تارىخقا كۆمۈلۈپ كەتكەن. كېيىنكىلەر مەزكۇر خاتا ئېتىقادنى تەرك ئەتمىگەن. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. مەن مەنىسىنى ئوقۇيمەن، قەدىرلىك قېرىنداشلار. بىر مىللەت ئۆزىدە بولغان نەرسىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللاھ ئۇلاردا بولغان نەرسىنى ئۆزگەرتمەيدۇ. ئاللاھ بىر مىللەتنى جازالىماقچى بولسا، ئۇنىڭغا قارشى تۇرغىلى بولمايدۇ. ئەمەلىيەت شۇكى، ئۇلارنىڭ ئاللاھتىن باشقا بىر قوغدىغۇچىسى يوقتۇر. رەئد سۈرىسى، 13-سۈرىنىڭ 11-ئايىتى. قەدىرلىك قېرىنداشلار، سۈننەتۇللا، يەنى ئاللاھنىڭكى ئىجتىمائىي نىزامدىكى ئۆزگەرمەس قانۇن. مۇرد، ئىش بېشىدىكىلەردە بۇزۇلۇشنىڭ بولغانلىقى توغرا. ئىش بېشىدىكىلەرنىڭ بۇزۇلۇشى بولغانلىقى توغرا. بايىندىر دەيدۇ. مېنىڭچە ئەسلى گۇناھ ئۆلىمالاردا. ئۇلار قۇرئانغا يۈزلىنىشنىڭ ئورنىغا ئىلگىرىكى ئۆلىمالارنىڭ ئەسەرلىرىگە ئېسىلىۋالغان. ئەگەر ئۇلار قۇرئانى كەرىمنى چۈشىنىشكە تىرىشقان بولسا، ھەدىسلەرنىمۇ چۈشىنىشكە مەجبۇر بولاتتى. چۈنكى ھەدىسلەر قۇرئاننىڭ ئىزاھلىرىدۇر. ئىزاھلىغۇچى بىلەن ئىزاھلانغۇچىنى بىرلىكتە مۇلاھىزە قىلىش مەسىلىنى توغرا چۈشىنىشكە ئېلىپ بارىدۇ. شۇنداق بولغاندا، ئىلگىرىكى ئالىملار توغرا تونۇلاتتى ۋە ئەسەرلىرى زېھىن ئاچقۇچى بولاتتى. زاماننى قۇرئانغا بويسۇندۇرماقچى بولغانلاردىن ئۆلگە، قۇرئاننى زاماننى بويسۇندۇرماقچى بولغانلاردىن ئىبرەت ئېلىناتتى. زاماننى قۇرئانغا بويسۇندۇرماقچى بولغانلاردىن ئۈلگە، قۇرئاننى زامانغا بويسۇندۇرماقچى بولغانلاردىن ئىبرەت ئېلىناتتى. ۋەقە ھادىسىلەرنى قۇرئانغا توغرىلاپ چۈشىنىشنىڭ زۆرۈرلۈكىنى ھېس قىلغان ئالىم ھەر خىل يېڭىلىقلارنى قوبۇل قىلالايدىغان بولىدۇ، ئىلمىي ۋە ئىجتىمائىي تەرەققىياتلارنى توغرا تەھلىل قىلىدۇ. شۇنىڭ بىلەن مۇسۇلمانلار باشقا بىر ئىزدىنىشتە بولمايدۇ. ئەمما ئۇلار قۇرئانغا، ھەدىسكە، شۇنداقلا ئەتراپىدىكى ئۆزگىرىشلەرگە قۇلاق يوپۇرۇپ، زاماننىڭ ئارقىسىدا قالغان بىر ئىلىم چۈشەنچىسى بىلەن ئۆزلىرىنى ھالاكەتكە تەييارلىغان. سۇلتان ئىككىنچى ئابدۇلھەمىدنىڭ بۇ ھەقتىكى ئىنتايىن ئېچىنىشلىق خاتىرىلىرى نەقىل قىلىنىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، بىز ھازىر قۇرئان نۇرى ئاستىدا دېگەن پروگراممىنىڭكى يەتتىنچىسىدە، تەرىقەتچىلىككە نەزەر، قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىۋاتىمىز. قەدىرلىك قېرىنداشلار، سۇلتان ئىككىنچى ئابدۇلھەمىدنىڭ ئېچىنىشلىق خاتىرىلىرىدىن سىلەرگە نەقىل. ياپونىيە ئىمپېرىيىسىدىن بىر شاھزادە ئىمپېراتورنىڭ خۇسۇسىي بىر خېتىنى ئېلىپ، سۇلتان ئابدۇلھەمىدنى زىيارەت قىلغىلى كېلىدۇ ۋە ئۇنىڭدىن ئىسلام دىنىنىڭ ئاساسىي مەزمۇنلىرىنى، ئىمان ئاساسلىرىنى، غايىسىنى، پەلسەپىسىنى، ئىبادەت قائىدىلىرىنى چۈشەندۈرەلەيدىغان قابىلىيەتتىكى ئالىملاردىن تەشكىل تاپقان بىر ھەيئەت تەلەپ قىلىدۇ. سۇلتان ياپونىيەدە ئىسلام دىنىنىڭ تارقىلىشى ئۈچۈن ماددىي جەھەتتىن قولىدىن كېلىشىچە ياردەم قىلىدۇ. لېكىن شاھزادە تەلەپ قىلغان ھەيئەتنى ئەۋەتەلمەيدۇ. بۇ سۇلتاننىڭ يۈرىكىنى مۇجۇپ كەلگەن بىر ئەسلىمىدۇر. ئۇ بۇنىڭ سەۋەبىنى تۆۋەندىكى جۈملىلەر بىلەن ئىپادىلەيدۇ. ئويلىدىمكى، ياپونىيە ئىمپېراتورى تەلەپ قىلغان مۇسۇلمان دىنىي ئالىملار ئۆز دۆلىتىمىزدە بولغان بولسا ۋە مەن ئۇلارنى تاپالىغان بولسام، ياپونلاردىن بۇرۇن ئۆز خەلقىمنىڭ ۋە خەلىپە بولۇش سۈپىتىم بىلەن بارلىق ئىسلام دۇنياسىنىڭ خىزمىتىگە سالغان بولاتتىم. پادىشاھنىڭ كۆز قارىشىدا، ئۇ ئالىملارنىڭ ئىلمىي قابىلىيەتلىرى ۋە دۇنيا قاراشلىرى ئىسلامنىڭ كەلگۈسى توغرۇلۇق مۇھىم رول ئوينايدىغان بىر مەسىلىنى تەتقىق قىلىشقا ۋە نەتىجىلەندۈرۈشكە ئۇيغۇن ئەمەس ئىدى. ئۇ بۇنىڭ سەۋەبىنى مۇنداق بايان قىلىدۇ. ياپونىيە ئىمپېراتورى تەلەپ قىلغان مۇسۇلمان دىنىي ئالىملارنى يېتىشتۈرۈپ چىقىدىغان سېخىي مەنبەلەر ئەمدى يوق ئىدى. مەدرىسىلىرىمىز ئىلىم-بىلىم بۇلىقى بولۇشتىن مەھرۇم ئىدى. بۇنى فاتىھ ئوقيەرنىڭ «ئۈچ دەۋردە بىر ئادەم» دېگەن كىتابىدىن ئاپتۇ. ئىستانبۇلدا 1980-يىلى نەشر قىلىنغان كىتابكەن، ئۇنىڭ 101-ۋە 103-بېتىدىن ئېلىنغان نەقىل، قەدىرلىك قېرىنداشلار. مورد مۇنداق دەپتۇ: ئۇنداقتا تەرىقەتلەرنى بۇنچىۋالا قارىلاش توغرا بولمايدۇ. ئالىملار قۇرئاندىن يىراقلاشقان يەردە تەرىقەت مەنسۇپلىرىنىڭ خاتالىقلىرىغا كۆز يۇمۇشقا بولىدۇ. بايىندىر ئۇستاز مۇنداق دەپتۇ: ئاللا قوبۇل قىلمايدىغان ئۆزرىنى بىز قوبۇل قىلالمايمىز. چۈنكى ئالىم بولسۇن، جاھىل بولسۇن، ھەر كىشى قۇرئانغا زىت قىلمىشلىرىنىڭ ھېسابىنى ئاللاھقا بېرىدۇ. ئەمما ئالىملارنىڭ ھېسابى تېخىمۇ ئېغىر بولىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ، تەرجىمىسىنى ئوقۇيمەن. بىز نازىل قىلغان ئوچۇق ئايەتلەرنى ۋە توغرا يولنى بىز كىتابتا ئىنسانلارغا بايان قىلغاندىن كېيىن يوشۇرىدىغانلار بارغۇ، ئەنە شۇلار ئاللاھنىڭ لەنىتىگە قالىدۇ ھەمدە پۈتكۈل لەنەت ئوقۇغۇچىلارنىڭ لەنىتىگە قالىدۇ. لېكىن ئۇلارنىڭ ئىچىدىن تەۋبە قىلىپ، ئۆزىنى تۈزەتكەن ۋە ھەقىقەتنى ئوتتۇرىغا قويغانلار ئۇنداق بولمايدۇ. مەن ئۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىمەن. چۈنكى مەن تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچى ۋە كۆپ ئىنئام قىلغۇچىمەن. ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغان ۋە ئىنكار قىلغان پېتى ئۆلگەنلەرگە كەلسەك، ئەنە شۇلارغا ئاللاھنىڭ، پەرىشتىلەرنىڭ ۋە پۈتكۈل ئىنسانلارنىڭ لەنىتى ياغىدۇ. ئۇلار ئۇ لەنەتنىڭ ئاستىدا مەڭگۈ قالىدۇ. ئۇلاردىن ئازاب يېنىكلىتىلمەيدۇ. ئۇلارغا مۆھلەتمۇ بېرىلمەيدۇ. بەقەرە سۈرىسى 2-سۈرىنىڭ 159-ئايىتىدىن 62-ئايىتىگىچە. خۇراپات خۇددى تاماكىغا ئوخشايدۇ. ئۇنىڭغا ئادەتلىنىپ قالغان كىشى يامانلىقىنى بىلىدۇ، لېكىن ئۇنىڭدىن ۋاز كېچەلمەيدۇ. قۇرئاندىن يىراقلىشىش ئالىملارنى خۇراپات بەڭگىسى قىلىپ قويغان ۋە ئۇلارنىڭ قۇرئانغا تۈپتىن زىت بولغان نۇرغۇن ئىشلارنى نورمال كۆرۈشلىرىگە سەۋەب بولغان. بۇنىڭغا مۇنۇ دىققەت چەككۈچى مىسالنى بېرەيلى. ئوسمانلى دۆلىتىنىڭ بىرىنچى دۇنيا ئۇرۇشىغا كىرىشىگە مۇناسىۋەتلىك رەسمىي ھۆججەتلەردە ئۇرۇشتا غەلىبە قىلىش ئۈچۈن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ياردەم بېرىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلىدۇ. گويا ئۇ ئاللاھنىڭ ئەلچىسى ئەمەس، ئاللاھنىڭ يېنىدا ئىككىنچى بىر تەڭرىدۇر. نەئۇزۇبىللا، نەئۇزۇبىللا. گويا ئۇ ئۆلمىگەن، تىرىكتۇر. گويا ئۇ ئۆزىگە قىلىنغان دۇئالارنى ئاڭلايدۇ، ۋەقە يۈز بەرگەن يەرنى كۆرىدۇ، كېلىدۇ ۋە خالىغىنىغا خالىغان ياردەمنى قىلىدۇ. گويا ئۇ شۇ چاغدىكى ئالىملارغا ۋە قوماندانلارغا بۇ ھەقتە ۋەدە بەرگەندەك. ئاللاھ تائالا بۇنى ئەڭ چوڭ ئازغۇنلۇق ھېسابلايدۇ. ئۇ مۇنداق دەيدۇ: ئاللاھنىڭ دۇنىدىن قىيامەتكىچە دۇئاسىنى ئىجابەت قىلالمايدىغان كىشىلەرگە دۇئا قىلىدىغان ئادەمدىنمۇ ئازغۇن ئادەم بارمۇ؟ ھالبۇكى، ئۇ كىشىلەر بۇلارنىڭ دۇئاسىدىن خەۋەرسىزلەردۇر. ئەھقاف، 46-سۈرىنىڭكى 5-ئايىتى. ئەمدى ھۆججەت ئارخىپلىرىدىكى ئىپادىلەرگە قىسقىچە قاراپ چىقايلى. قەدىرلىك قېرىنداشلار، سۇلتان رەشادنىڭ باياننامىسى مۇنداقكەن. سۇلتان رەشادنىڭ ئۇرۇش ئېلان قىلغانلىقىغا دائىر باياننامىسىنىڭ ئاخىرقى قىسمىدا مۇنداق دېيىلىدۇ: ھەق ۋە ئادالەت بىزدە. زۇلۇم ۋە ئۇدۋان دۈشمەنلىرىمىزدە بولغانلىقتىن، دۈشمەنلىرىمىزنى قەھرەتمەك ئۈچۈن جانابى ئادىلى مۇتلەقنىڭ ئىنايىتى سەمەدانىسىنىڭ ۋە پەيغەمبىرى زىشانىمىزنىڭ ئىمدادى مەنىۋىسىنىڭ بىزگە يار ۋە ياۋەر بولىدىغانلىقىدا شەك يوق. يەشمىسى، نەئۇزۇبىللا، بىز ھەقلىق ۋە دۇرۇس، دۈشمەنلىرىمىز زالىم ۋە تاجاۋۇزچى بولغانلىقتىن، دۈشمەنلىرىمىزنى يەر بىلەن يەكسان قىلىش ئۈچۈن مۇتلەق ئادىل بولغان ئاللاھنىڭ بۈيۈك ئىلتىپاتىنىڭ ۋە شانلىق پەيغەمبىرىمىزنىڭ مەنىۋى ياردىمىنىڭ بىزگە ھەمراھ ۋە ياردەمچى بولىدىغانلىقىدا شەك يوق. ئەمدى ئەنۋەر پاشانىڭ باياننامىسى. باش قوماندان ۋەكىلى ئەنۋەر پاشانىڭ باياننامىسى مۇنۇ ئىپادىلەر بىلەن باشلىنىدۇ: ئاللاھنىڭ ئىنايىتى، پەيغەمبىرىمىزنىڭ روھانىي ياردىمى ۋە مۇبارەك پادىشاھىمىزنىڭ ياخشى دۇئاسى بىلەن قوشۇنىمىز دۈشمەنلىرىمىزنى يوق قىلىدۇ. باياننامىنىڭ ئوتتۇرىلىرىدا شۇ ئىپادىلەر بار. ھەممىمىز ئويلىشىمىز كېرەككى، ئۈستىمىزدىلا پەيغەمبىرىمىزنىڭ ۋە ساھابىلارنىڭ روھلىرى ئۇچۇشۇپ يۈرىدۇ. ئەمدى ئىسلام دۆلەتلىرىنى جىھادقا چاقىرىش باياننامىسى، قەدىرلىك قېرىنداشلار. ۋاقتىمىز يەتسە بۇنى ئوقۇۋېتىمىز. كېلەر سائەتلىك دەرسىمىزدە بۇ مۇنازىرىنى بىرلىكتە ئۆگىنىمىز. بۇ باياننامىنى مەجلىس ئالىيە ئىلمىيە، ئالىي ئىلىم مەجلىسى ھازىرلىغان. سۇلتان رەشاد خەلىپىلىك سۈپىتى بىلەن ئىمزالىغان. باياننامىدە ئەڭ يۇقىرى دەرىجىلىك 34 ئالىمنىڭمۇ ئىمزاسى بار. بۇلارنىڭ ئارىسىدا ئۈچى سابىق، بىرى ۋەزىپە ئۆتەۋاتقان تۆت شەيخۇل ئىسلام ۋە پەتىۋا ئەمىنى ئەلى ھەيدەر ئەپەندىمۇ بار. باياناتنىڭ تۆتىنچى ئابزاسى مۇنۇ ئىپادىلەر بىلەن ئاخىرلىشىدۇ: دىنى مۇبىنى ئىلاھىيىسى نامىغا جىھادقا شىتابان بولغان مۇسلىمىننى ھەر بىر خۇسۇستا مەزھەرى فەۋز ۋە نۇسرەت ئاتا قىلىدىغان ئىنايەت ۋە ئەلتافى جەلىلەئى سەمەدانىدىن مەۋئۇد ۋە شەرىئەتى غەررائى ئەھمەدىيەنىڭ ئىئلائى شانى ئۈچۈن فەدائىي جان ۋە مال ئەيلىگەن ئۈممىتى ناجىيەسىگە زاھىر ۋە دەستىگىر بولۇش ئۈچۈن روھانىيىتى مۇقەددەسەئى نەبەۋىيە ھازىر ۋە مەۋجۇتتۇر. يەشمىسى، ئاللاھ ئۆزىنىڭ روشەن دىنىنى دەپ جىھادقا ئالدىراپ چىققان مۇسۇلمانلارنى ھەر جەھەتتىن مۇۋەپپەقىيەتلىك قىلىپ، ئۇلارغا ياردەم قىلىدىغانلىقىغا ۋەدە بەرگەن. ئەھمەدنىڭ نۇرلۇق شەرىئىتىنى ئۈستۈن قىلىش ئۈچۈن جېنىنى ۋە مېلىنى پىدا قىلغان ئۈممىتى ناجىيىسىگە ياردەمچى بولۇپ، قولىدىن تۇتۇش ئۈچۈن پەيغەمبەرنىڭ مۇقەددەس روھى ھازىر ۋە مەۋجۇتتۇر. باياناتنىڭ ئاخىرقى ئابزاسى مۇنداق ئاخىرلىشىدۇ: ئەي مۇجاھىدنى ئىسلام! جانابى ھەقنىڭ نۇسرەت ۋە ئىنايىتى، نەبىيى مۇھتەرىمىمىزنىڭ مەدەدى، روھانىيىتىلە ئەئدائى دىننى قەھىر ۋە تەدمىر، قۇلۇبى مۇسلىمىنى سەرمەدى سائادەتلەرلە تەسىر ئەيلىشىڭلار ۋەئدى جەلىلى ئىلاھى ئىلە مۇئەييەد ۋە مۇبەششەردۇر. بۇنىڭ يەشمىسى نېمىكەن؟ ئى ئىسلام مۇجاھىدلىرى! جانابى ئاللاھنىڭ نۇسرەت ۋە ئىنايىتى، ھۆرمەتلىك پەيغەمبىرىمىزنىڭ روھانىي ياردىمى بىلەن دىن دۈشمەنلىرىنى يىلتىزىدىن قۇرۇتۇپ، ھالاكەتكە دۇچار قىلىشىڭلار ۋە مۇسۇلمانلارنىڭ يۈرەكلىرىنى ئەبەدىي بەخت-سائادەتلەر بىلەن سۆيۈندۈرۈشۈڭلار ئاللاھنىڭ ۋەدىسى بىلەن تەكىتلەنگەن ۋە خۇش خەۋەر بېرىلگەن ئىشتۇر. قەدىرلىك قېرىنداشلىرىمىز، بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىكى مانا پاشالىرىمىزنىڭكى چاقىرىقلىرى ئىكەن، ئىسلام دۆلەتلىرىنى جىھادقا چاقىرىش باياننامىسىنىڭكى قىسقىچە مەزمۇنىنى، يەنى بەزى ئابزاسلىرىنى، شېرىك قوشۇلغان ئابزاسلىرىنى سىلەرگە سۇنۇپ ئۆتتۇق. ئىنشائاللا، مۇسۇلمانلارنى ھالاك قىلغان شېرىك دېگەن دەرسىمىزنىڭ ئىككىنچىسى، يەنى 8-سائەتلىك دەرسىمىزدە بۇ باياننامىلەر توغرۇلۇق بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. سۇلتان ئىككىنچى ئابدۇلھەمىدنىڭكى خاتىرىلىرىنى، پۇشايمانلىرىنى، ئۆكۈنۈشلىرىنىمۇ ئاڭلاپ ئۆتتۇق، قەدىرلىك قېرىنداشلىرىم. شۇ ۋاقىتتىكى ياپونلارنىڭكى تەلىپىگە بىنائەن بىر ھەيئەتمۇ، بىر ئوقۇتقۇچىمۇ، بىر ئالىممۇ ئېۋەتەلمەپتىكەنمىز. ھازىرقى ياپوننىڭ تەرەققىياتىغا قاراپ باقىلى، بىزنىڭ ھالىمىزغا قاراپ باقىلى، قەدىرلىك قېرىنداشلار. شېرىكتىن تازىلانمىغان ۋاقتىمىزدا بىزنىڭ قايسى ھالەتكە چۈشىدىغانلىقىمىز، بۇ دۇنيامىزمۇ بىزنىڭ جەھەننىمىمىزدەك سىقىلىپ تار ھالەتتە ياشايدىغانلىقىمىزنى كۆرۈۋاتىمىز. ئىنشائاللا، تېخىمۇ بەختلىك بۇ دۇنيامىزنىمۇ جەننەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن شېرىكتىن ئۇزاق تۇرايلى. مۇسۇلمانلارنى ھالاك قىلىدىغان شېرىكلەرگە قۇرئان بىلەن قارشى تۇرايلى، جېنىم دوستلىرىم. بۈگۈنكى ۋاقتىمىز ناھايىتى قىس بولۇپ قالدى. ئىنشائاللا، 8-سائەتلىك قۇرئان نۇرى ئاستىدا 8-پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئىستانبۇلدىن دىن ۋە فىترەت تەتقىقات مەركىزىنىڭكى فىترەت تېلېۋىزىيىسىدىن سىلەرگە ئوتلۇق سالام. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.